کاشر خبرنامہ ہیت بہ ملک روپ تہندس قدمت مز حاضر شتوہ جنوری یوم جمہوریہ حوالہ درست جموں کشیر اندر سیکورٹی ہند خاص انتظامات حساس مقامات پہ سیکورٹی فورسک ناکہ قائم مشکوک نفرن پرس غر تو تلاشی خطے پیر پنجالس مز سڑک حادثن ہند نہ رکن وول سلسلہ جاری راجوری سڑک حادثس مز اک نفر مار تو سدہ زخمی زخمی نفر علاج خاطر ہسپتال مز داخل ایودھیا مز رام مندرچ ابتدائی تقریب ہند حوال تیاری مکمل وزیر اعظم نریندر مودی واتن برو سیکورٹی ہند انتظامات سخت کشمیر یونیورسٹی ہند پگہ تمام امتحانات ملتوی جموں کشیر انتظامیہ طرف پگہ نصف دہس چھٹی ہند اعلان ہندوستان بچاؤ خاطر یکوٹ سپدن ضروری انڈیا اتحادس لکن ہند دل زین کرن کوشش ڈاکٹر فاروق عبداللہ سن بیان لگاتار خشک موسم کن نار وارداتن مز اضافہ رامبن نار وارداتس مز دہ دکان تباہ پکھر پور بڈگمس مز ز رہائشی مکان خاکستر شنگلی پورہ خاک بڈگام اک شیٹھ وہر نفر گو کنس پور بارہمل اکہ زیر تعمیر عمارت پہ بون ہسپتال وات سپود فوت تو شخصس اس ناو علی محمد نجار ولد عبدالغفار نجار خشک موسم تو تر گٹکار آنے باپ جمکن سکولن وند چھٹی مز اضافہ ستوہ جنوری تام روزن سکول بند جمک تعلیم محکمن کور حکم نامہ جاری پولیس طرف منشیات مخالف کوشش جاری جنوبی کشیر ہندس کلگام ضلع مز تاز کاروائی اک منشیات فروش گرفتار اٹھ گرام ہیروئن ڈیجیٹل وزنی مشین تو ست ہتھ روپیہ نقدی برآمد ضلع بانڈی پورہ مز نماز استسقاء ادا لکن ہند بڑ تعداد کر شرکت رحمت باران خاطر کرک منگ منگ اچن خبرن مز یتھ دیو اس اجازت تو بیہو تھی تو خدائس حوالہ